اللہ اکبر، اللہ اکبر۔ بہت ہی بری جا جناب گڈی ہے، میں آنا ریکا چڑھی ہے۔ السلام علیکم جی، اللہ اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے خوبصورت جے ولاگ نا کرنے آں آغاز۔ سارے سے پہلے ماشاءاللہ موسم چیک کرسو، انتہائی خوبصورت موسم، تھوڑا جہا جھڑ تساں دسنا سی، باقی ادھر تھوڑا تھوڑا تے ہے، بس ماڑے سرا پر جیہڑا تھوڑا جہا جھڑ آ، باقی تقریباً نمبل آ۔ تے اس کے بعد اج 29، یعنی کہ 29واں روزہ نی اج، بھینو بھرو، اج اس نا تقریباً اختتام جیہڑا نی ہونے لایا۔ تے اس کے بعد پتہ لگسی کہ کل روزہ تھیا یا کونی۔ بہرحال اج نا ولاگ سٹارٹ کرنے آں۔ سارے سے پہلے بھیناں بھراواں شکریہ ادا کرنے آں، اپنا قیمتی ٹائم جیہڑا او ساڑے ولاگ اتھا کرنے ہو، تکی انجوائے کری تے اپنی قیمتی رائے اساں کی کمنٹ دینے ہو۔ اور کوئی شاپنگ رہنی سی ہے، میں آکھیا کل 30واں روزہ ہوسی یا عید ہوئی جاسی، تے چپلاں وی گھننے جو رہنے سی، بال شال کٹانے جو رہنے سی۔ بال تے چلو ہے کہ او بعد کٹاساں ہی، پہلے چپلاں شپلاں گھننے جو آں، بینک ایک دو کم او کرنے آ۔ میں چلو دیہاڑیاں تقریباً 1 نا ٹائم آ، ولاگ وی سٹارٹ ہوئی گیا۔ پہلے جیہڑی بینک آلا کم آ او کرنے آں، اس کے بعد چپلاں شپلاں گھننے آں، شاپنگ شاپنگ کرنے آں۔ تے باقی ہے کہ اگر کوئی بندہ ملیا تے اس نے کولوں اے پچھساں کہ ہر بندے نے اپنا خیال ہونا کہ کل روزہ ہوسی یا عید ہوسی، اپنے مطابق بس نہ سارے۔ اے بڑا اصلی تے اعلان جیہڑا ہے، شامی چند نظر ایسی یا اعلان ہوسی کہ کل عید یا روزہ آ، اوہلے پتہ لگسی۔ بہرحال جیہڑی عوام نی رائے ہے، او تے گھننی چاہینی ہے نا، عوام نی جیہڑی رائے ہوسی نالو نال او وی چلسی۔ باقی اگر اتنی چینل چوں سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کری لو۔ تے ہن جلے آں جناب بینک آلے جیہڑے کم کاج او کرنے آں۔ سنا ساتھی ساڑا اے موٹر سائیکل ہوسی تے باقی کتا میں آنا چھامے بیٹھا رش کری دیا۔ موٹر سائیکل بنے آ، ویسے تو ہونڈا کھڑی نہ آ، ہونڈا اج کل دتا وا ٹھیک کرانے واسطے، کوئی ایک دو مسئلے مسائل ہوئی گئے سے، تو او ٹھیک کرانے دتا وا۔ تے اج سا کی کھانا تسی، چلو، جی تے بھینو بھرو، سنڈل نا چکر لائی تے اٹھی آں 18 بازار، کیونکہ سنڈل تے بینک بند سے، ہوئی گئے سے، تھوڑا لیٹ ہوئی گیا۔ 18 آں، اتھا تقریباً بینک بند ہوئی گئے سے۔ میں جلے آں اپر با ماسٹر ہوراں نی دکانا پر، اتھوں چپلاں شپلاں گھنیاں، او چپلاں گھنیاں تے پھر تھوڑا ملنے آں۔ ہن پجی آں با ماسٹر نی دکانا پر۔ چلو ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کل ہی پرسوں ہی عید ہے؟ کل تے روزہ ہونا چاہیے جی، انشاءاللہ۔ آنے پرسوں عید ہے؟ پرسوں عید ہے۔ پکی گل ہے؟ ہاں۔ چپلاں شپلاں گھننے تے آئے ہو؟ چپلاں چاہیے نا، کوئی پتہ نہیں ہونا، 12 بجے چل چھوڑنے نا۔ ہاں، اس بار سارا بندہ بندوبست آ ریڈی کری۔ زلفاں شلفاں، ماشاءاللہ، ہاں۔ ماشاءاللہ۔ روزے کیسے گزرے؟ روزے ماشاءاللہ زبردست گئے جی۔ صحیح گزری گئے؟ ہاں۔ باقی ہے کہ چپلاں شپلاں تکی سکنے ادھر لائیاں وا۔ تقریباً مال شال کٹی گیا۔ اصل مال اس وجہ سے کٹی گیا کہ عید نی شاپنگ جاری ہے گل۔ ہاں۔ تے ہن اے آ کہ انتظار کرنے، ساڑی باری کوئی لگنی ہے، چپلاں شپلاں پسند کرنے آں، تے پھر گھنی تے تھوڑا ملساں۔ آپے کھادی تھی، اچھنے، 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 اچھنے۔ جے میں چپلاں کوئی پسند نہ آئیاں۔ جیڑا پسند آ، سوئے لانے نے اتھے۔ تساں پسند آ، میں کوئی نہیں پسند۔ اگے ماڑی اپنی پسند سی نا۔ کیا؟ 1800 دی۔ کسی 1800 نی؟ ہاں، اے وقت نہ ضائع کرو، جے گھنسو یا نہ گھننے۔ یار، 800 نی چپل 1800 روپیہ منگنے پے، اور 1000 ہو کرو، یہ دیتا یا؟ کدوں انگوٹھا یا ہی ہے۔ انگوٹھا ہی ہے۔ یہ جناب لگسی انگوٹھے چ۔ باقی اچھا کرو۔ یہ تھوڑی جی بڑی، تھوڑی جی بڑی ہے۔ ایک سائز، ویر، یہ چپل چیک کرو، ایک سائز نکا ہے۔ فائنلی جی، اے چپل میں پسند کیتی ہے۔ میں پورے ڈڈیال پھرنا ہونا، چپل اتھوں جی گھننا ہونا۔ ہر ڈڈیال پھرنا، چپل اتھوں جی گھننا ہونا۔ اے چپل پسند کیتی ہے، ماشاءاللہ۔ نہیں، نہیں، ویسے جی میں پسند نہیں سی ڈڈیال جی۔ ڈڈیال یہ کتنے نی ہے چپل، کتنی پرائس سی؟ اساں 850 نی لینی ہے۔ ہاں، ڈڈیال 600 نی لبھی جانی سی۔ میں کہندے نہیں ہے۔ ہاں۔ باقی ویرے اصلی چپل پیکنگ کری دیو اس کی۔ تے پالش کری دیو یا؟ پالش کری دیو۔ ٹھیک ہے، اور؟ ہاں، جلو۔ پالش شالش کرانے آں۔ باقی بھینو بھرو ہویا کہ جلنے آں، چپل شپل پسند کیتی ہے، چیک کرنے آں۔ او لگے ہوئے اپنے اپنے موج مستی جی۔ تے ہن آ کے چپل شپل گھننے آں تے پھر ملنے آں۔ فائنلی چپلاں چاہی گھنیاں جی۔ ہن آ کے جلنے آں واپس حسنین صاحب نی شاپا پر۔ حسنین صاحب نی شاپا جلنے آں کیاں کہ موٹر سائیکل اتھا کھلائی آں اساں۔ میں تھوڑا جہا پیدل روڈ شوڈ ماراں۔ حسنین صاحب کم شم کرنے واسطے۔ تے دوآ موٹر سائیکل حسنین صاحب دتا ٹھیک کرانے واسطے۔ او وی ٹھیک شیک تکنے آں کہ ٹائم لانا۔ جے اگر تاں ٹھیک ہوئی گیا تاں او کہیں جا نہ ہویا تے پھر اگے اساں شامی دی گیا۔ بہرحال بینک آلا وی کم کونی ہویا، چپل نال چلو ہوئی گیا، اے وی بڑا آ۔ ہن جلنے آں، پہلے اپنے کم کاج جیڑے او مکانے آں۔ حسنین صاحب وی اپنی موج مستی کی لے ہوئے آ، اگے موٹر کٹھے لے ہونے۔ حسنین صاحب موٹر ٹھیک کری دیو، کیا کرسو؟ سائیکل جی تساں نا دتا اینڈ پر عیدی پر، تے ہن تساں پتہ عیدی پر ہر کوئی کم کرانا۔ سال پورا ہوئی گیا دتیا وا۔ سال کدوں ہوئی گیا؟ پورا سال ہوئی گیا، تساں میں ویڈیو بنائی ہوسی تے استاد صاحب لیا سی پورا۔ تے پنچر ہویا سی نا، اوہدا ویڈیو بنائی ہوسی تے۔ ہاں، ہاں، یہ گل ہے۔ تے پنچر والی ویڈیو لائی ہوسی تے کل پرسوں سونا موٹرسائیکل ہویا پنچر۔ سو موٹرسائیکل ٹھیک کری دیو یا نہ کری دینے؟ موٹرسائیکل ہے، میں ٹھیک کری دیساں جی، بھاپے پیدل بھیجساں عیدی پر۔ اے ٹھیک ہے یار، عید پر ساڈے ہونڈا کھلتا ہے، میں گھنی جاں، کیا آخنے ہو؟ گھنی جانا، او تاں کھلتا وا کہ کھڑنے کھڑی یار جی۔ انجن ہے تو کوئی ساڑے موٹرسائیکل نے انجن کھولی کھالی رکھی ہوئی ہے، ماشاءاللہ۔ ہیں؟ یہ کیا چیز ہے جی؟ یہ کیا؟ اے پسٹن آ جی۔ اچھا، اے پسٹن آ، رنگاں پسٹن ہی نہیں آ۔ گل اس طریقے نی ہے، ہن تساں کوئی پتہ نہیں، ہن تساں کیا پا۔ چل، اس کو ٹائم میرا گھر جاؤ جی، ٹھیک آ۔ ہلا، اس مارے جی نہیں پتہ ہونا، تساں یہ دیا ٹھیک کرانے تے ہلا۔ نہ پتہ ہونا، سو کافی گھر کھولی کی نویں نویں پتہ ہونا سونا۔ اے تے گل ہے نا۔ بڑی محنت کرنے ہو، گھر ہی پہنچی دا کھولیاں۔ وہ پردے پردے تساں پتہ ہونا، ویسے کھلے رہنے۔ میں آکھاں پھر میں ہویا کھڑنا پیسی جیڑا وہ کھلتا وا۔ جس نے پرایاں تو بھیڑا بھرو صاحب پھر جلنا پیسی۔ ہن تھوڑی دیر حسنین صاحب تے بہنے آں، تے پھر جلنے آں کرا دا۔ تھوڑی دیر ریسٹ کیتی آ، دوست احباب آخن لگے کہ افطاری اج شاید نی گل آخری وے، سنگیاں دوستاں بے کری کنے کہ عید تساں فیملی چ کرنی ہے، افطاری شاید نی گل آخری وے۔ تے حمزہ صاحب آئی گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمزہ صاحب کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اپنی سناؤ۔ اور سو کیا سٹوریاں ہیں؟ کوئی سٹوری نہیں کیا ہے، تساں سناؤ۔ ہاں، روزہ کیسا جی رہیا؟ روزہ زبردست سی۔ آخری روزہ نہیں اج؟ تکنے نا ہن کب تک پھر رکھنا پیا۔ فیصلہ کرو، فیصلہ کرو، فیصلہ کری مکو۔ آخری روزہ۔ فیصلہ جمعے عیدی، 12 عیدی۔ فیصلہ راتی 12 بجے ہوسی۔ اے کیڑا فیصلہ راتی جیڑا 12 بجے ہونا پینا، پر میں دسیا، اے فیصلہ میں نہیں پتہ لگا راتی 12۔ پچھلی واری کتنے بجے فیصلہ ہویا تھا؟ او لچاں دسنا، اولا فیصلہ ہونا نا۔ میں راتی رہیا، پچھلی دفعہ میں راتی بیٹھا اندر ہی ہاں۔ کوئی 12 بجے کھلی، میں باہر جلاں، عوام تک سیدھا عید کرسی نا۔ او میں آپوں، مطلب کہ میں ٹک ٹاک آن کیتی نا، تے اتھا آنے کہ جی صبح عید۔ صبح۔ میں کہا بڑے بندہ تراویح پڑھی دا ہے۔ ہلا۔ عشاء کا بھینو بھرا، اج میکی کوئی ڈاؤٹ جیا لگنا ہے۔ عشاء کا کل عید ہوسی تے پکے رنگ عید دی گل۔ گارنٹی نہیں گل۔ ہن تکنے اگے جلنے آں، باقی دوست احباب وی آئی گیا، آنے افطاری نے پروگرام رکھیا نے۔ ہن جلنے آں، بس کیا کوئی معاملات ہے۔ چلو اتنی دیر چینل سبسکرائب کرو، اساں پھر اگے جلساں۔ ہاں، تے سارے بھیناں بھراں ایک اور گزارش کری چھوڑاں کہ بائی چھوڑاں، رمضان مبارک نے ماشاءاللہ شاید دی گل آخری روزہ ہے، کوئی غلطی خطائی ہوئے اساں ویڈیو نے دوران تے معذرت ہی، کوئی پتہ نہیں ہونا آ کہ رمضان مبارک نے بابرکت مہینے نے اندر اساں کوئی غلطی خطائی کیتی ہوئے تے بھیناں بھراں چنگا نہ لاوے۔ تے باقی انشاءاللہ امید کرساں ویڈیو اس نے پسند۔ چلو جی، ایموشنل نہیں ہونا، اساں جلنا آ ڈڈیال۔ کوئی بھیناں تو بھراؤ، نماز عصر ادا کیتی آ بھائی ثاقب۔ عید مبارک، ایڈوانس۔ خیر مبارک۔ کیا ہونے کل عید ہوسی؟ عید انہاں جنہاں دی عید سجن دی۔ اچھا۔ بن دی تو عید نہ کائی۔ اچھا، جیڑی گل میں پوچھیا وہ کل عید ہوسی، پرسوں ہوسی؟ اس دن عید مبارک ہوسی جس دن پھر ملا۔ بابے جیڑے وہ گل بھائی ہوئے نا، اچھا، اتھے ہی ہو، انشاءاللہ۔ وہ ملساں ماں روز۔ دوست بھی نہ رہیا۔ کہڑا دوست؟ دوست، دوست نہ رہا۔ اے، روزے آ جائے۔ وہ پرانے دوستاں لا گیا بس۔ اللہ، کہڑا دوست آ؟ بہت دوست آ۔ پرانا ایک دوست سی، وہ اپنے پرانے دوستاں کو لا گیا۔ اچھا، چھوڑو باقی گلاں۔ ایک وعدہ کیتا تے رمضان مبارک، ترے گفٹ تو ماڑے پینڈنگ پے وے، ترے۔ سر، بالکل پینڈنگ ہے۔ اگلے رمضان تے۔ پہلے گڈی کڈاؤ جلی تے۔ گڈی کڈاساں، پر گفٹ کدوں لبساں؟ جدوں تو ڈڈیال ایکسیڈنٹ ہوئی جانا، کل آیا بابا، اٹھ آئی گئے، گڈی چلا رہی ہے۔ واقعہ، واقعہ، واقعہ جی۔ گڈی ہے اگے بھینو بھرو تکی گڈی تھلے آئی گئی۔ آئی گئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بہت ہی بری جا جناب گڈی ہے، میں آنا دیکھا چڑھی ہے۔ نکلو، نکلو ثاقب صاحب۔ اصلی گڈی ہے، گلی چ بڑی گئی ہے، پتہ ہے؟ نکلو جی، نکلو۔ کوئی نہ کوئی پٹھا کم اساں کری تے جانے ہونے آں۔ باقی ثاقب صاحب، چھوڑو، میں جیڑی گل پوچھنا، بہت گفٹ ماڑا۔ گفٹ تساں ایک شرٹ ہے۔ ہاں۔ دو گفٹ میں اپنی مرضی نے دینے سن۔ ہن اجے ایک پھولا، ایک گفٹ پھولا، ایک شرٹ ہی، تے ایک اپنی مرضی نے کون سے پاپے۔ فی الحال تساں نکاح نی پارٹی دیو۔ جی پاپے، میں منگے سے گفٹ، میں ثبوت دیساں۔ تے باقی ہن اجے نکاح نی پارٹی نا کیا ہوسی؟ اس نکاح نی پارٹی نا۔ فائنلی بھینو بھرو، اے کہ ہن جلے ہاں ٹیکسی پر، ٹیکسی پر جلے ہاں، پھر اگے افطاری سینے چل چل۔ اللہ میاں بہت 27 تاریخ نی خوشی ہے نا۔ 27 چھوڑ، کل، کل۔ نکاح مبارک۔ اور گل سنو، کل عید تھی کونی؟ نکاح مبارک۔ کل پاپے عید کونی ہے۔ پرسوں ہی آ؟ پرسوں ہے۔ اے عوام نی رائے میں جانی نا ساری۔ تساں آخیا پرسوں ہی آ، میں نہیں، میں پرسوں ہی ہے۔ اچھا، وہ۔ نہ، میں موٹرسائیکل پر سمجھ لو۔ او گپ شپ اپنی جائی نا، نکا آنا جی، سمجھا رہے نا۔ اتنے دور، پاپے مار موٹرسائیکل دا اتنے دور سہارا دے بھی آندا آ۔ ہن میں سیدھا جڑی جا پاگل ہاں۔ پاپے، عیدی بعد شادی ہمزہ صاحب نی۔ اچھا، سارے بھرا کی دعوت۔ بھینو بھرو، ٹیکسی پر ماشاءاللہ آئی گیا، باقی بھرا سارے آئی گیا۔ بس پھر، بس پھر سارے سے پہلے جڑا سونا کل کلمہ آئی رہیا، اسے مبارکاں ہون۔ کل میں کتنے بجے آئے سی کل جی؟ چھوڑو جی، انہاں نے، انہاں چھوڑو۔ ہاں۔ عید دے دڑا کلمہ، کلمہ۔ ایک بار بار کیا گل بنے پیو۔ اچھا، کل پرسوں آئے عید نے پہلے دن انشاءاللہ شامی 7:30۔ 7:30 بجے۔ ہاں، کشمیری ولاگر۔ کشمیری ولاگر، پوری ٹیم۔ تساں بھی کلمہ شام۔ ماشاءاللہ، او داڑے نے پکا پرنا لئی گیا۔ الحمدللہ۔ اے گل آئی ہے۔ باقی بھینو بھرو، اے اگے انشاءاللہ، اے اگے فائنلی جناب ٹیکسی چ آئی گئے ہاں۔ باقی بھینو بھرو، سارے سے پہلے تساں گزارش کرنے ہیں۔ ہاں، سارے بھیناں بھرا گزارش کرنے، بھاپے سنے کلام اسپیشل اساں ریکویسٹ کرنے بھیناں بھرا۔ کلام تکو، شیئر کرو، کمنٹ کرو۔ ہاں، چینل پہلے ایڈوانس ایک بک کری اوڑو نا، جی۔ چینل پہلے سبسکرائب کری اوڑو۔ سبسکرائب تو ویسے ہوئی جانا نا، جیڑا کوئی کول پہلے جے کری اوڑو تاکہ نوٹیفکیشن آئی۔ تے جے پسند نہ آیا نا تو پھر اگلی دفعہ چنگا بنا۔ کمنٹ کرسنا جی حاضر، پھر بہتری بندہ آننا نا۔ بس ٹھیک ہے، باقی اگے بھینو بھرا ملنے آں، اگے اتھے لائیاں وا کوالیاں والیاں، تے جیڑیاں نو کاپی رائٹ نہیں ہونیاں۔ تے کاپی رائٹ اس وجہ سے تھوڑے مسئلے مسائل ہونے آ۔ بھینو بھرا آخری افطار ہوئی گیا ڈن، تے کافی ہن ویسے تو موسم تھوڑا بہت کلیئر آ، ہن پتہ نہیں کہ محکمہ موسمیات نے کیا دسن۔ جے تے جھڑ پئی گیا تے پھر 10 بجے، 12 بجے، کوئی 1 بجے چن دسی۔ تے جے جھڑ نہ ہوئے تے پھر انشاءاللہ اگر اے آ کہ چن آیا سامنے تے بھیناں بھراں پتہ ہے کہ اعلان ہو جاسی جلدی۔ ویسے عموماً تساں پتہ 12 بجے ہونا آ۔ باقی ہے کہ اس امید نال، اس آس نال کہ اج نی ویڈیو اینڈ کرنے سے، ویڈیو اچھی پسند، چینل کرے سبسکرائب، ویڈیو کرے شیئر، انشاءاللہ زندگی دی تے کل اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اپنی دعا یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔